جئي جهوليلال، منهنجو نالو نويدتا وليچ آهي. مان ڏاڍي خوش آهيان ته مون کي ماسٽر رانجهن سنڌو ڀون پاران هن فادر ڊي جي پروگرام تي پارٽيسپيٽ ڪرڻ جو موقعو ٿو ملي ته اچو ته اڄ اسان ٻڌون سنگيتا ديديء جي هڪ ڪويتا. پتا، پتا منهنجو آ سڀ کان نيارو، آء هو سڀ کان پيارو. پتا منهنجو آ سڀ کان نيارو، آء هو سڀ کان پيارو. ڪڏهن نرم ته ڪڏهن گرم، پر دل جو آهي صاف. ڪندو آ هر غلطي منهنجي معاف. پتا منهنجو آ سڀ کان نيارو، پتا منهنجو آ سڀ کان پيارو. اڄ به آهي ياد مون کي، ڄڻ ته ڪلهه جي ڳالهه هجي. ڪيئن مان هن کان سڀ ڪجهه سکيو، ڪيئن هن مون کي آ سيکاريو. پتا منهنجو آ سڀ کان نيارو، پتا منهنجو آ سڀ کان پيارو. اسڪول ۾ هو هر روز ڇڏي، اسڪول ۾ هو هر روز ڇڏي، غلطي ڪيون ته خبر وٺي. ڪيئن مان وڏي ٿيس هن جي لاڏ ڪوٺ ۾، اڄ ننڍي ۽ سڀاڻي وڏي، سدا سياڻي ٿيس. ڪيئن هن مون کي دنيا سان ملائين، ڪيئن هن مون کي پالي لائق بڻايو. پتا منهنجو ٿورو آهي پڙهيل، پر اڄ به انجنيئرن کان آ هوشيار. دنيا هن خوب ڏٺي آ، دنيا هن خوب ڏٺي آ، اسان کي دنيا داري سکائي آ. ديش پرديش ۾ روزي ڪمائي آ، فخر سان سنڌي ذات سڏائي آ. آخر اهو ڏينهن به آيو، جڏهن هن مون کي الوداع ڪيو. جنڪ جي روپ ۾ فرض نڀايو، پنهنجي سکيا کي پورن نڀايو. ڪونه وسرندي اها گهڙي، جڏهن پتا جي آسيس ڪري مان پتا کان ويس پري. سدا رهندي آسيس هن جي، پيار هن جو ساڻ آ. زندگيء جي هر موڙ تي هو اڄ به مون سان ساڻ آ. پتا منهنجو آ سڀ کان نيارو، پتا منهنجو آ سڀ کان پيارو، پتا منهنجو آ سڀ کان دلارو. جئي جهوليلال.